نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتہ، زرباری ایشیا ءِ پائیدار ایمنی ءِ واستہ کوھنیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہژدری اے۔ ایس سی او دیوان ءَ پاکستان ءِ نمائندگی کنگ منی واستہ شرپ ءِ گپے۔ دنیا ءِ درپیش چیلنجاں ایس سی او ءِ ارزشت گیش بوتہ، اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ءَ ما ایر جنیں۔ الیکشن کمیشن ءَ قومی اسمبلی ءِ باسک جمشید دشتی نااہل قرار داتگ۔ بنشون ءِ ردا الیکشن کمیشن ءَ جمشید دشتی ءِ ہلاپ قومی اسمبلی ءِ اسپیکر سردار ایاز صادق ءِ نیمگا دیم داتگیں ریفرنس منظور کتگ ءُ محفوظ کتگیں فیصلہ شنگ کتگ۔ جمشید دشتی ءِ ہلاپ قومی اسمبلی ءِ اسپیکر ءَ ریفرنس الیکشن کمیشن ءَ دیم داتگ۔ کراچی ءِ ماری پور گدا گاڑی چوک ءِ نزیک ءَ گاڑی نالہ ءِ دیوال ءَ گوں ٹکر وارتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ چار مردم بیران، چار ٹپی بیتگ۔ بیران بوتگیں مردمانی تہا مردین، زالبول ءُ چک ہواراں۔ پولیس ءِ ردا ٹپی بیوکیں یک مردین، زالبول ءُ چک اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں انڈونیشیا ءِ وزیر دفاع لیفٹیننٹ جنرل ریٹائر سیافری سمسودین ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک گیش کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ مزن وزیر ءَ انڈونیشیا ءِ صدر عزت مآب پرابو سوبیانٹو ءَ گوں قاہرہ ءَ جی 8 سربراہی دیوان ءِ وتی وشگوار گند ءُ نند ءَ یات کنان ءَ نیکیں واہش درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ انڈونیشیا ءِ نیام ءَ برادرانہ ءُ دوستانہ سیادی ءِ سرا گپ تران بوتگ۔ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ شنگھائی تعاون تنظیم ایس سی او ءِ باسک ملک ءِ وزرائے خارجہ ءِ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوں مشترکہ گند ءُ نند ءَ پاکستان ءِ نمائندگی کتگ۔ چینی صدر ءِ ڈل ءِ سروکاں خیر مقدم کنان ءَ شنگھائی تعاون تنظیم ءِ ردا دمگی کمک ءِ ارزشت درشان کتگ۔ وتی سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ وزیر خارجہ سینیٹر اسحاق ڈار تیانجن ءَ شنگھائی تعاون تنظیم ءِ وزرائے خارجہ کونسل ءِ دیوان ءِ سروکی کنگ ءَ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءَ مقابلہ ءَ پد پولیس ءَ ملزم ٹپی جاور ءَ دزگیر کنگ ءِ دعوی کتگ۔ پولیس ءِ ردا تھانہ اے سیکشن ءِ دمگ عمر کوہی ءِ نزیک پولیس ءُ جرائم پیشہ مردمانی نیام مقابلہ بوتگ۔ تیرگواری ءَ سہیل سیانچ نامیں ملزم ءَ چہ ابید لائسنس سلاہ برآمد کنگ بوتگ۔ دزگیر ملزم پنچ ءَ چہ گیش مقدمہ ءَ مطلوب اِنت۔ آئی ءَ چہ گیشیں پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔ گیش پولیس ءِ گوشگ اِنت کہ مقابلہ ءِ نیام ءَ پنچ ملزمان تتکگ اَنت، آہانی دزگیری ءِ واستہ دمگ ءَ ناکہ بندی کنگ بیتگ۔ اسرائیلی فوج ءِ غزہ ءِ سرا بمبگواری رد برجاہیں، 78 فلسطینی شہید کنگ بیتگ۔ آہاں چہ بازیں کمکی سامان ءُ متلاشی شہری بوتگاں۔ رپورٹ ءِ ردا جنگ بندی مذاکرات معطل اَنت، جبکہ غزہ ءَ ایندھن ءُ ورد ءُ وراک ءِ باز کمی اِنت۔ جنوبی غزہ ءِ دمگ رفح ءَ یک کمک بار کنوکیں مرکز ءِ نزیک اسرائیلی ارش ءَ کم ءَ چہ کم پنچ مردم بیران بیتگ۔ بلوچستان ءَ منشیات ءِ زہر مزنیں کساس ءَ گوں شنگی، نہ ایوک ءَ ورنا بلکہ چک ہم نشہ ءِ آماچ اَنت۔ پولیس ءِ سروکی، بارڈر بندش ءُ بے روزگاری سبب ءَ نشہ کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءَ نشہ ءِ گرودار کنگ ءَ قانون برجاہ داروکیں ادارہ ہم بے سوب اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت بوتگ۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت کنان ءَ ایکٹ ءِ ہلاپ دائر درستیں آئینی درخواست یکجا کنگ ءِ کڈنی دیان ءَ کیس گوش دارگ 21 جولائی بروز پیر داں معطل کتگ۔ کوئٹہ ءِ یک نجی ڈرگ ٹریٹمنٹ سینٹر ءَ زیر علاج 14 سالیں نجف نامی چک ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنگ ءَ انکشاف کتگ کہ آ ایوک ءَ 10 سال ءِ عمر ءَ چہ نشہ کنگ ءَ لگتگ۔ نجف ءَ گوشتگ کہ آ ڈیرہ مراد جمالی ءِ جاہمنندے۔ ڈیرہ مراد جمالی پولیس ءِ سرپرستی ءَ نشہ آور چیز بہا کنگ معمول جوڑ بوتگ۔ حیدرآباد ءَ 14 کلاک گوزگ ءَ ابید جتائیں دمگاں چہ ہور ءِ آپ ءِ نکاسی نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءَ کلاؤڈ برسٹ بوتگ، چریشی ءِ سبب ءَ باز تیز ہور بوتگ، ہور ءِ سبب ءَ جھل ءِ دمگ آپ ءَ گپتگ اَنت۔ حیدرآباد ءَ گوستگیں روچ ءَ 1 کلاک ءِ نیام ءَ 94 ملی میٹر ہور ریکارڈ بوتگ، ایشی ءَ پد شہر ءِ گیشتریں دمگاں آپ ءَ چہ بڈ بیتگ۔